واجہ، تئی ہیال ءَ بلوچی لبزانک چتو دیمروی کنت؟ بلوچی لبزانک چتو دیمروی کن، ایشی ءِ دیمروی و نویسگ ءِ پشت ءَ۔ نوجوان بوانی، نوجوان نبشتہ بکن، رجانک بکن، چونکہ اے کار ءَ من گیدا ایران ءَ گندگ ءَ، مطلب کہ اے بلوچستان ءَ نبشتہ گندگ ءَ آں۔ اے تئی مغربی بلوچستان ءَ ما گوشیں۔ مغربی بلوچستان ءِ تہا استیں رجانکاری بوگ ءَ، شریں وڑے ءَ بوگ ءَ کہ امیری ءَ کہ تہار ماہ رجانک کتگ، مئے واستہ عجبیں یک چیزے مارا سر بوت اودا بلوچستان، آ بلوچستان ءَ سر بوت مئے کرا کہ اے وڑیں چیزے مارا رستا، یا کہ تئی کلیدر واحد بخش بادپاہ کتا، یا کہ تئی گوکے کہ عریب طارق حسین ہوتا کتگا۔ اور بعد ما چکانی کرا آورتا، چکان زبانی یاد ہے، ما اسکول وانے نا، اور چکانی کرا آورتا، چکانی یاد ہے زبانی۔ یک چیزے سر بوگ ءَ، رجانک ءِ دنیا سر بوگ ءَ۔ رجانک بوگ ءَ، شریں کارے کنگ ءَ آیاں، یا شاعری کنگ ءَ آیاں، شریں وڑے ءَ کنگ ءَ آیاں، یا نگد کنگ ءَ آیاں۔ اور چوناہا لٹریچر ءِ تہا پٹ و پول یک انچیں چیزے کہ، اور ردانک نویسگ، یہ دو انچیں چیزاں کہ یہ لٹریچر ءَ دیما براں۔ تئی سفر ءَ را دیما براں۔ دومی یک سیمی چیزے کہتے ہیں، پٹ و پول لازم ہے کہ تو وتی گوستگیں چیزاں پد بجن بیار، دیما بیارش کہ آ کار صبا دشتیاری باز کتگا، یا وتی قصہ ہم پدا بیارے نوکیں رنگیا کہ بادشاہ خداوند وتت، جامع دشتیا کتگا۔ یا کہ ما کہ گیدی قصہانی یک سلسلہ بوتا، بلوچی اکیڈمی چاپ کتگا، پدا رنگ، نوکیں رنگے چاپ بہ بن بیان دیما۔ یہ کار ہم لازم ہے، پٹ و پول۔ زبان سرا نویسگ، رہبندے کار گیشینگ ہم لازم ہے۔ اور پدا لازمی چیز است انت، ردانک نویسگ انت۔ شاعری و بلوچ وہد و قدیم ءَ نبشتہ کنان پیدا کہ و مرچی ہم شاعری نبشتہ کنگ ءَ۔ اے دیمروی واسطہ المی ہے۔ قوم وانندہ بہ بی بوانی، قوم وتا شوہاز بکن، وتی فلسفہ ءَ بزان کہ من کیاں۔ اگر ما مرچی فیمنزم ءَ واناں، فیمنزم تہ ہما کہ تحریکاں ہم چاراں، اور بعد ما اے گپا ہم بزاناں کہ منی کرا من ہما ہنجیریں پتنتاں کہ برز ما کوہانی شما رستاں، سر منی ہچ گواتا نہ چنڈینتا، بن منی ہچ ہورا نہ میسینتا، کہ وڑے شعر مہناز ءِ کرا استیں۔ تو یا کہ شے مرید یا ہانی وتی سونا استیں وت گری، طلاقاں لوٹی چاکرے کرا کہ زوکاں منی سونا بدے۔ تو اگاں ہر چیزے چاکر تو اکا رندے واجہ ہے، چو تو لشکرے ہستے، منی سونا بدے۔ یا کہ مہناز وتی چیاں سونا گری آئی کرا۔ آئی پدا گوشی کہ تو عمر گوں منا چو بندگا ہے، ما سونا لوٹاں تی کرا چے۔ تو منی کرا، من بزاناں کہ منی کرا چین تہذیبے یا کہ گوستا۔ من منیر بادینی یک گدارے وانگا اتاں۔ آئی تہا استیں میر مراد گچکی منی ہیالاں۔ آ کئیتیں وتی گوہارا گوشی کہ منی بچہ، منی بچہ وتی جنک ءِ زامات کن، مطلب بزور، دشتاری واسطہ بزورے۔ آ گوشی کہ تو گڑا وتی لوگ واجہ جست بکن۔ گوشی نا من زرتا، من تی گوہار من زرتا ہلاس، مرد ءَ گپے پر نے۔ بلوچ کرا یہ کلچر پیسرا استیں کہ جنین ءَ مستری دیگ بوتا کہ من وتی چکا کہ جنین فیصلہ بکن، من چک داتا، مرد نہ گوشی تو پرچا داتا۔ اے وڑیں ہم روایت بلوچ کرا موجود بوتا۔ مرچی بلوچ باز ورگ بوتا، دودمانی لا بلوچ ورگ بوتا، بلوچ اس زبان حوالہ ورگ بوتا، بلوچ باز رنگا ورگ بوتا، بلوچ کرا رواداری ہلاس بوتا، بلوچ کرا مردمگری، بلوچ کرا استیں دودمانے، بلوچ کرا نند و نیاد ہلاس بوتا۔ ما وتی ورنائے گندے، آئی کرا استیں انچیں چیز اتکگ کہ ما بلوچی گوما سیادی نہ دارا۔ بلوچ ما کہ اصل ظاہر تہذیب یا کلچر یا دودمان یا تراشگ بی نوکیں رنگ کئیت، بلے نوکیں رنگ آئے مول و مراد یہ نہیں کہ تو وتی ہر چیز یلہ بدے۔ ہر چیز یلہ دیگی نہیں، زبان یلہ دیگی نہیں، زبان تی کہ میری تو ہلاس بہنا۔ تو بلوچ باید اے چیزاں دلگوش بداں، وترا وتا بوانی، وتا پد بجاں، وتارا سر بکن دگہ جاگہ۔ دگرا ہم بیاری وتی کرا، وتا ہم سر بکن دگرے کرا کہ من اشاں۔ من رجانک، وتا وت رجانک بکن، وتا پارسی توکا رجانک بکن۔ و بلو کپوت کتا ماجد صفایانہ، بلو کپوت کتا باز جوانیں کارے کتگی۔ یا کہ تئی شاعری رجانک بوگے، منیر مومن کتاب رجانک بوتا، شعر برائے سفید تو برے، یا پہ لچہ پتو۔ یہ رجانک بوتا، شریں کارے کہ بلوچ سر بی، یا کہ نازک رجانک بوتا، اردو ہم رجانک بوتا، فارسی ہم رجانک بوتا، شریں کارے۔ تو وتا ہم سر بکن، دگرا ہم وتا بیار گوں۔ اے حساب ءَ تو دیمروی کنے۔ قوم وانندہ بہ بی، قوم وتا شوہاز بکن، وتی فلسفہ ءَ شوہاز بکن، وتی دودمان ءَ شوہاز بکن، وتی تاریخ ءَ شوہاز بکن، وتی جند ءَ شوہاز بکن۔ مستریں کار وتی جند ءِ شوہازگ ایں، وتی پجار ءِ شوہازگ ایں۔ آئی شوہاز بکن، قوم دیمروی کنتے، او آئی لٹریچر ہم دیمروی کنتے۔ بلے وہ ہمے کارا وتی زبان ءَ بکن۔ وتا سر بکن، وتی زبان ءَ ہچ مسئلہ نہیں۔ بلے وت نبشتہ کنگے، گڑا بلوچی ءَ نبشتہ بکن۔ لہتے نوکیں گال مئے زبان ءِ تہا نیست، آیانی واسطہ چی بکنیں؟ لہتے نوکیں گال کہ مئے زبان ءَ نیست، منی خیال ءَ ایشی ءِ سبب ایش انت کہ نہ بوگ ءِ وجوہات ایش کہ دنیا دیمروی کنگ ءَ، دنیا نوکیں چیز اڈ کنگ ءَ، آ مئے کرا نیست انت۔ یا کہ مئے کرا فلسفہ ءِ کہ ما کہ علم ءِ، آئی سرا کار ہم نہ بوتا، نے آئی لہتیں گالبند مئے کرا نیست۔ باید ہمیش انت کہ ما زبان زانتیں، ما زبان ءِ کارا زان، زبان ءَ سرپدیں یا زبان ءِ ونتا یا ہمے گالبند سازی ءَ زان، آ گالبند سازی بکن۔ و پدا ہما گالبند سازی کنتیں، ظاہر ہے نا، باز گالبند باز باں۔ لہتے رواج نہ گی، لہتے رواج گی، لہتے کمو رواج گی، پدا میری لہتے ہستیں اچانک پدا پاد کے و دیما روتے۔ و باید ہے کہ اے گالبند سازی بہ بی و پدا اشرا کارمرز کنگ بہ بیتیں، نبشتانک تہا کارمرز کنگ بہ بیتیں۔ ظاہر ہے باز ہما گوشتنی زبانے، گوشگ زبانے آئی توکا کارمرز نہ بی، بلے نبشتہ کنگ زبانے آئی توکا ہوار کنگ بہ بنتیں۔ منی ہیال ءَ یک لہتیں مردم، کہ ہما مردم کہ سرپداں، آ کہ فلسفہ وانگ ءَ، فلسفہ ءِ کار ءَ کنگ ءَ، آ بکن۔ ہما سائنس وانگ ءَ، سائنسی گالبند بٹاہینی، ہما کہ چاگردی علماں گوں آئی بندوکی ایں، آ چاگردی گال سازی بکن۔ اور پدا المی نہیں کہ منی استاد ءَ گوشتا لازم ہما ہمیشی ءَ رواج دئیں، نہ، چش نہیں۔ بہ کستریں مردمے ءَ گوشتا آئی رواج گپ زورگ بہ بیتیں، چونکہ لبزانک ءِ گال ایں یا کہ آزمانک ءِ گال ایں یا کسمانک ءِ گال ایں کہ آ زورگ بوتہ، رواج دئیگ بوتگاں، آ پہ ڈرامہ ءِ واسطہ۔ حالانکہ ڈرامہ چونیں انچیں لبزے کہ ما بلوچی تو گوشیں پر مسئلہ نہ کن۔ تو ڈرامہ کنگ ءَ ئے یا تو بہانہ کنگ ءَ ئے، مئے کرا ہست پیسرا چہ، بلے کسمانک زرتگش، نوں مئے کسمانک ءَ نبشتہ کنے آئی واسطہ۔ یا آزمانک گوشی کہ بیا کہ آزمانک قصہ ایں، براہوئی زبان تو قصہ گوشاں۔ بلے مرچی آزمانک مئے کرا شارٹ اسٹوری واسطہ زورگ بوتہ یا کہ تئی ہمے افسانے واسطہ زورگ بوتہ۔ چہ شر زورگ بوتہ، نوں رواج گپتہ، شر ایں۔ چو گدار ءِ گال ایں پہ گدار و، چو بچارے و گدار، گند و گدار ایں۔ کسے گوما دیوان کنگ، کسے گوما نندگ، کسے ءَ را گندگ گدار کنگ، گند و گدار کنگ، کسے ءَ گل گدار ایں، مثلاً انٹرویو کنگ آئی ءَ۔ تو بلے اے گال چہ سازگ بوتہ پر گدار ناول ءِ واسطہ زورگ بوتہ، زورگ بوتہ، زورگ بوتہ۔ شریں، شریں گالے ما مشہور اے ردیں یا نودربر پہ اسٹوڈنٹ ءَ۔ من گوشاں طالب علم واسطہ ردیں، انا، نودربر شر ایں، نودربر ما زرتہ، نوں رواج گپتہ، نوں شرا پروشت نہ کنیں، کشت نہ کنیں۔ یا شاہزانتی علم یا داسپان ایں۔ پہ فلسفہ یکے گچین کنگ بی، یکے زورگ بی، یکے نہ بیتیں۔ باید ایں زبان زانت اشی سرا کار بکن، گالبند سازی بکن، اور نبشتہ کار کہ نبشتہ کنگا ایں، آ ہمے گالبنداں وتی نبشتانکانی تہا، اگاں لچہ کاری تہا گنجائش بی، اودا جاگہش بدنگو۔ تانکہ شریں وڑیا دیما بیاینتیں۔ اے کہ سفرا تو کنے، تئی نبشتہ کنگ واسطہ، نوکیں نثر پدریچ واسطہ ارزانی کیت۔ ما لوٹیں ایشی بزانیں کہ تو وتی چاپ نہ بیتگیں اور چاپ بیتگیں کتابانی بارہ ءَ کمے مارا بگوشے۔ چاپ نہ بوتگ و چاپ بوتگیں کتابانی باروا بگوشاں۔ منی جندا دو شعری کتاب نبشتہ کتا، چاپ کتگاں۔ بگندے آ مانا نہ مانا، آ من نوں جیڑہ نہ۔ او یک چہ بگوش کہ رد و بند داتیں کتابے کہ استاد صبا دشتیاری ءِ سرا نبشتہ بوتگیں مواد من یکجا کتگ و چاپ کتگ، حیات شاگ چاپ کتا۔ او منی اولی شعری دپتر بوتہ شیرکنیں تریاک، دومی آزمان کارستے لوگ ایں۔ پدا من یک ردانکی کتابے نبشتہ کتگا، زند کہ بی لبزانک بی، اے ہمے بلوچ ادب ءَ چے سرپد بی، ہمیشی سرا ایں آ دنیا ادب ءَ چے سرپد بی، ہمے پژدرا نبشتہ کتا۔ اور ایشی ءَ ابید لبزانی گویاک کہ چاپ بوتگا، اے است چمشانکاں۔ عالمی کہ دنیا ءِ ادب ءِ، دنیا ءِ ناول چون نبیسگ بوگ ءَ ایں، دنیا ءِ ناول چون نبشتہ کنگ بوگ ءَ ایں، یا چونیں چونیں ناول من ونتا، ہمیشانی سرا نبشتہ کتگیں منی اے چیاں نبشتانکاں۔ ایشی ءَ ابید منی و ذوالفقار علی زلفی ءِ یک کتابے رد و بند دیگ بوتا، لالا فہیم ءَ رد و بند داتا، کڑے بڑے ناما، آ مئے درمیان ءَ دویانی نمدی آں۔ آ ہم چون مئے کانتا وہدے جنگ مبی، بلے پدا ہم کہ من چیز مئیگاں، مطلب ما نبشتگاں، گڑا آئی توکا ہوار کپتگیں گوں۔ اور پدا ایشی کہ چدو رند منی ارادہ استیں کہ من وتی آزمانکانی کتابا چاپ بکناں کہ منی کرا دست کپتگاں۔ کہ من نبشتہ کتگاں، من تراشگاں شتریں وڑیا اش نبشتہ بکناں۔ تو من آرا جندارا نوں منی جند فیصلہ، یکے چہ کہ انسان یک اسٹیج یکے فیصلہ کن۔ چو منی کرا کتاب سرجمیں در کے، نبشتانکانی کتاب در کے، منی نقدی کتابے در کے تے، من وتی من سفر جتگاں، ملک اشتوں سفر کتا، ایشاں یکجا بکنیوں کتابے بنتے۔ من وتی شعراں دگہ یکجا بکنیوں کتابے بنتے۔ بلے من گوشاں کہ نوں ما اگاں نبشتہ کناں یا وہ ناول نبشتہ بکناں یا آزمانکاری بکناں۔ منی ارادہ ہمیش کہ من وتی آزمانکانی کہ کتابیں اش چنو لانچا بکناں۔ بیارانے۔ نام من زرتہ بلے نام من نہ گوشانے۔ نام من گوشاں من کہ ہما ٹیم کہ در کے نام دیاں بیتنگو۔ نام من شنگ نہ کنانے۔ تو ایشی توکا منی آزمانکاں۔ من نوکیں رنگے آزمانک گوشگ ءِ جہد کتا۔ من کسی ءِ دنبال روگ ءِ جہد نہ کتا۔ من وترا، وتی اصل شوہازاں۔ من وتی اصل کلا سر نہ بوتگوں۔ انسان سر مہ بی شتریں۔ ناسرجم بہ بی شتریں، انسان کامل مہ بی، انسان مکمل سرجم مہ بی۔ من گوشاں کہ انسان سرجم نہ بی سفر کن، انسان سرجم بو، ابزم مو، ہلاس۔ شریں اگاں تو نبشتہ کارے بوگ لوٹے، شریں انسانے بوگ لوٹے، یا شریں وانوکے بوگ لوٹے، یا شریں دانشورے بوگ لوٹے، چہ ہر چیزے بوگ لوٹے، تو یہ ذہنا بدار کہ من سرجم نیاں۔ ہما روچی سرجم بوتے، ہما روچی تو وتا وت پہمت کہ من استادے اوں، من سرجم اوں، بزاں تو مرتگے، تئی ڈانچہ صرف گردگاں دنیا تہا۔ واجہ چندن ساچ، چہ دل ءِ جہلانکی ءَ منت وار ایں کہ شما وتی وہد مارا دات۔ ما ہم شمئے منت واراں کہ شما وتی قیمتی وہد کشت و منا وہد دات و من وتی درانگازی کت، من وتی ہما کہ گپ اتاں، راج ءِ دیما سر کتاں۔ سلامت بات۔